أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. اللهم فقهنا في الدين. ربي يسر ولا تعسر وتمم بالخير آمين يا رب العالمين. سورة البقرة 17-18. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. صم بكم عمي فهم لا يرجعون. آیت نمبر 17 کا تجزیہ اور ترکیب کرنے کی کوشش کرتے ہیں. سب سے پہلے آیت کے پارٹس بنائیں گے. اس آیت کے 4 پارٹس بن رہے ہیں. پہلا پارٹ ہے مثلہم کا مثل الذی استوقد نارا. دوسرا فلما اضاءت ما حوله. تیسرا ذهب اللہ بنورهم. اور چوتھا حصہ وترکهم فی ظلمات لا یبصرون. آیت میں تمام حروف ریڈ کلر میں دکھائے گئے ہیں. اسم بلو، فعل گرین، ضمیر مجرور متصل اورنج، ضمیر مرفوع متصل سیان اور ضمیر منصوب متصل کو پرپل کلر میں دکھایا گیا ہے. پہلے حصے کا تجزیہ و ترکیب کرتے ہیں. مثلہم میں مثل اسم ہے اور الف لام اور تنوین کے بغیر ہے، تو اس کو مضاف بنائیں گے. ہم ضمیر مجرور متصل جمع مذکر غائب کی ضمیر ہے اور مضاف الیہ بن رہی ہے. مضاف اور مضاف الیہ مل کر مبتدا بنے. جملے کی ابتدا اسم سے ہو رہی ہے اور مثلہم مرفوع اسم ہے، تو اس کو ہم مبتدا بنا سکتے ہیں. کاف حرف جار ہے، مثلی پھر مضاف ہے، الذی اسم موصول ہے واحد مذکر کے لیے ہے، استوقد فعل ماضی ہے، صیغہ واحد مذکر غائب ہے، ہوا ضمیر مرفوع متصل اس کا فاعل ہے، غیر صحیح فعل مثال واوی ہے. واو قاف دال مادہ باب استفعال سے ہے. استوقد یستوقد استیقادا آگ جلانا سلگانا. آگے نارن منصوب اسم ہے تو وہ مفعول بھی بن رہا ہے استوقد فعل کے لیے. استوقد فعل اپنے فاعل اور مفعول بھی سے مل کر جملہ فعلیہ ہو کر صلۃ الموصول بنا اسم موصول کے لیے. اسم موصول اپنے صلے سے مل کر مثلی کے لیے مضاف الیہ بنا. مثلی مضاف اپنے مضاف الیہ سے مل کر کاف حرف جار کے لیے مجرور بنا. کاف حرف جار مجرور سے مل کر ظرف مستقر ہو کر متعلق خبر بنا. مبتدا اپنی خبر سے مل کر جملہ اسمیہ بنا. اس حصے کا ترجمہ ان کی مثال اس شخص کی مثال کیسی ہے جس نے ایک آگ خوب بھڑکائی. استوقد نارن کا ترجمہ خوب بھڑکائی کیا گیا ہے. اگر اوقد نارن ہوتا اس کے معنی ہے اس نے آگ جلائی. باب استفعال میں جانے کی وجہ سے اس کے معنی میں اضافہ ہو گیا اور اس لیے اس کا ترجمہ خوب بھڑکائی کیا ہے. آگے دوسرا حصہ فلما اضاءت ما حوله. فا حرف عطف ہے. لما حرف جازم کے طور پر فعل مضارع کے ساتھ بھی آتا ہے اور ابھی تک نہیں کا مفہوم دیتا ہے، اور فعل ماضی کے ساتھ اسم ظرف بن کر شرط کے لیے بھی آتا ہے اور جب کا مفہوم دیتا ہے. یہاں لما
फेल माजी के साथ है तो शर्त के लिए है और इसके बाद दो जुमले हैं, एक शर्त और दूसरा जवाब शर्त। अज़ाअत फेल माजी है, सीगा वाहिद मौनस गायब है, वाद वाव हमजा मादा बाबे इफ़ाल से है, गैर सही फेल अजवफ वावी है और महमूदुल लाम भी है। अदवा युद्वी इदवाअन से बनेगा अदा युदीउ इजायतन, रोशन होना रोशन करना, लाजिम और मुतादी दोनों तरह इस्तेमाल होता है। अजवफ का कायदा अप्लाई हुआ है कि हर्फ इलत मुतहरिक हो, माकबल हर्फ साकिन हो तो हर्फ इलत अपनी हरकत माकबल मुंतकिल करने के बाद खुद मुंतकिल की गई हरकत के मवाफिक हर्फ में तब्दील हो जाता है, यानी अज़वा से बन गया अज़ा, और इससे फिर चौथा सीगा बना अज़ाअत। हिया ज़मीर मरफू मुत्तसिल इसका फाइल है, मा इसम मौसूल है, हौलहु में हौला इसम ज़र्फ है, हु ज़मीर मजरूर मुत्तसिल वाहिद मुज़क्कर गायब की ज़मीर मुज़ाफ़ इलैह है, ज़र्फ मुज़ाफ़ इलैह मिलकर सिला बना मा इसम मौसूल के लिए, माँ इसम मौसूल अपने सिले से मिलकर मफ़ऊल बिही बना, अज़ाअत फेल अपने फाइल और मफ़ऊल बिही से मिलकर जुमला फ़ेलिया होकर शर्त बना। इस हिस्से का तर्जुमा, और जब उसने उसके इर्द गिर्द की चीज़ों को रोशन कर दिया। आगे तीसरा हिस्सा, ज़हबा फ़ेल माजी है, सीगा वाहिद मुज़क्कर गायब है, ज़ाल हा बा मादा बाब फा से है, ज़हबा यज़हबू ज़हबन जाना बा की प्रपोजिशन के साथ माना बनता है ले जाना। अल्लाहु इस्मुल जलाला मरफू इसम है और फाइल है, बा हर्फ जार है, नूरी हिम में नूर मुज़ाफ़ है, हिम ज़मीर मजरूर मुत्तसिल जमा मुज़क्कर गायब की ज़मीर मुज़ाफ़ इलैह है, मुज़ाफ़ और मुज़ाफ़ इलैह मिलकर मजरूर हुए बा हर्फ़ जार के लिए, जार मजरूर मिलकर मुतालिक़ फ़ेल हुए, ज़हबा फ़ेल अपने फ़ाइल और मुतालिक़ से मिलकर जुमला फ़ेलिया होकर मातूफ़ अलैह बना। तर्जुमा, तो अल्लाह उनके नूर को ले गया। आगे चौथा हिस्सा, वतरकहुम में वाव आतिफ़ा है, तरकहुम में तरका फ़ेल माजी है, सीगा वाहिद मुज़क्कर गायब है, ता रा काफ मादा बाब नून से है, हुआ ज़मीर मरफू मुत्तसिल व मुस्ततिर इसका फ़ाइल है, तरका यत्रुकु तरकन छोड़ना, हम ज़मीर मनसूब मुत्तसिल जमा मुज़क्कर गायब की ज़मीर मफ़ऊल बिही बन रही है, फ़ी हर्फ जार है, ज़ुलुमातिन ज़ा लाम मीम मादा से इसम ज़ात है, ज़ुलमतुन की जमा है और मजरूर है, जार मजरूर मिलकर मुतालिक हुए फ़ेल के, ला हर्फ नफ़ी है, युबसिरूना फ़ेल मुज़ारे है, सीगा जमा मुज़क्कर गायब है, बा सौद रा मादा बाबे इफ़ाल से है, अबसरा युबसिरू इबसारन बीना होना, वाव ज़मीर मरफू मुत्तसिल इसका फ़ाइल है, फ़ेल अपने फ़ाइल से मिलकर जुमला फ़ेलिया होकर महलन मनसूब हाल बना, इसका ज़ुलहाल तरका हुम में मौजूद हुम मफ़ऊल बिही की ज़मीर है, तरका हुम फ़ेल अपने फ़ाइल मफ़ऊल बिही और मुतालिक से मिलकर जुमला फ़ेलिया होकर मातूफ़ हुआ, मातूफ़ अलैह और मातूफ़ मिलकर जवाब शर्त बना, शर्त और जवाब शर्त मिलकर जुमला शर्तिया बना। इस हिस्से का तर्जुमा,
اور انہیں کئی طرح کے اندھیروں میں چھوڑ دیا کہ وہ نہیں دیکھتے۔ پوری آیت کا ترجمہ دیکھ لیتے ہیں۔ ان کی مثال اس شخص کی مثال کیسی ہے جس نے ایک آگ خوب بھڑکائی تو جب اس نے اس کے ارد گرد کی چیزوں کو روشن کر دیا تو اللہ ان کے نور کو لے گیا اور انہیں کئی طرح کے اندھیروں میں چھوڑ دیا کہ وہ نہیں دیکھتے۔ آیت نمبر 18 کا تجزیہ اور ترکیب کرتے ہیں۔ اس آیت کے دو پارٹس بن رہے ہیں۔ پہلا حصہ صم بکم عمی اور دوسرا حصہ فہم لا یرجعون۔ آیت میں حروف کو ریڈ کلر میں دکھایا گیا ہے، اسم کو بلو، فعل کو گرین، ضمیر مرفوع منفصل کو براؤن اور ضمیر مرفوع متصل کو سیان کلر میں دکھایا گیا ہے۔ پہلے حصے کی ترکیب کرتے ہیں۔ سمن بکمن عمیون، یہ تینوں فعلن کے وزن پر افعل الالوان العیوب کے جمع کے صیغے ہیں۔ ان کا واحد افعلو کے وزن پر ہوتا ہے، یعنی سمن اسمو کی جمع ہے، بکمن ابکمو کی اور عمیون اعما کی جمع ہے۔ یہ تینوں مرفوع اسم ہے اور نکرہ ہیں، تو ان کو ہم خبر بنائیں گے اور اس سے پہلے ایک مبتدا محذوف مانیں گے، یعنی ہم کی ضمیر جو مرفوع منفصل ضمیر ہوتی ہے اس کو ہم مبتدا مانیں گے، اور آگے سمن بکمن عمیون یہ تینوں اس کی خبریں ہوں گی۔ ہم مبتدا اپنی تینوں خبروں سے مل کر جملہ اسمیہ ہو کر معطوف علیہ بنا۔ اس حصے کا ترجمہ بہرے ہیں، گونگے ہیں، اندھے ہیں۔ دوسرا حصہ فا حرف عطف ہے، ہم ضمیر مرفوع منفصل مبتدا بن رہی ہے، لا حرف نفی ہے، یرجعون فعل مضارع ہے، صیغہ جمع مذکر غائب ہے، واو ضمیر مرفوع متصل اس کا فاعل ہے، را جیم عین مادہ باب ذات سے ہے، رجع یرجعو رجوعا اور مرجعا پلٹنا اور پلٹانا، واپس ہونا یا واپس کرنا، لازم اور متعدی دونوں طرح استعمال ہوتا ہے۔ یرجعون فعل اپنے فاعل سے مل کر جملہ فعلیہ ہو کر محلا مرفوع خبر بنا ہم مبتدا کے لیے۔ مبتدا اپنی خبر سے مل کر جملہ اسمیہ ہو کر معطوف بنا۔ معطوف علیہ اور معطوف مل کر جملہ معطوفہ بنا۔ اس حصے کا ترجمہ پس وہ نہیں لوٹتے۔ پوری آیت کا ترجمہ بہرے ہیں، گونگے ہیں، اندھے ہیں، پس وہ نہیں لوٹتے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ۔